سلام عليكم، سلام سلام، شرفنا بحضوركم. تابعوا معنا حصريا حفلات عمو يزيد عبر مدن الوطن. يرحب بكم وألف تحية أهديها لكم. مساء الخير. وأخيرا التقينا. بلدتي أحن لك، أشتاق لك، إن بعدت أعود لك، بلدتي يا بلدتي. بلدتي أحلى مكان فيه عشت من زمان، بلدتي أحلى مكان. هذه المرة حفل عمو يزيد بمدينة أدرار. يا هنايا يا أمان في حمى بلدتي. شحال كاين من دائرة إدارية وشحال كاين من بلدية في ولاية أدرار؟ 11. واو، وشحال كاين من بلدية؟ 28. نشكر عمو يزيد اللي جانا لولاية أدرار، ما كناش متوقعين باش يجي يفرحنا، وماذا بينا كيفرح البزوز، وماذا بينا يزيدوا يكثرونا من هاد المبادرات. اكتشف التطبيق الخاص بحصة مع عمو يزيد. حمل التطبيق من ال Play Store بكتابة عمو يزيد بالعربية أو باللاتينية. بعد التحميل فعل التطبيق واكتشف كل اللقاءات، كل الحصص، كل الحفلات وأكثر. ساعدني ساعدني ساعدني، محتاج لك، أنقذني وأعني، كن جنبي وأنا جنب لك.